السلام علیکم جی ٹیمو۔ تے اے سین چیک کرا جی، سامنے سامنے تس ڈھوکے نا۔ میں تساں کی ایسا کہ میں تساں کی نویاں جگہ دساں اور بہت مزے نیاں اور بہت بہترین جیڑیاں جگہ دیاں تو میں تساں کی دسنے نی کوشش کرساں۔ ایک نوی ڈیسٹینیشن ہے جی، جیڑی منظر عام اپر حالے ول کری نہیں آئی۔ تے اے سی ہن انشاءاللہ اے اس موجود ہاں جی تولی پیر لیسٹنا روڈ اپر۔ تے یو نظارے جیڑے دے، تے یو تولی پیر لیسٹنا روڈ نے نظارے دے جی۔ تے اے سین چیک کرو، انڈر کنسٹرکشن ہے جی روڈ۔ تے آئے ہائے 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 ہائے۔ اے دیکھو جی، اے ساڑے ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب دسو جی، سین دسو اجا نا۔ بھائی، بہت مزہ آیا۔ اسیں تولی پیر نی رائٹ سائیڈ اپر روڈ دی، آف روڈ، اس نے بہت برا حالات تھے۔ اس سائیڈ اپر بنو تھے، اگے ایک جار موٹر سائیں گلیا۔ سائیں گلیا مڑیا ادھر آئے۔ لیسٹنا اگے روڈ پوری پکی بنتی نہیں سی ہے جی، ٹھیک ہے، گیڑا شیڑا پیا نا، اس گل اسیں مڑی ریورس آئے، یو سلائیڈ ہوئی نہیں سی، تے ادھر ریورس آئے، ڈاکٹر صاحب انہوں لیا تھا جی موٹر سائیکل سٹینڈر لائی۔ تے ادھر جی جیڑا نا میں ٹیمے کی سین دسنا سی کہ اے ہن پہلے تولی پیرا نے جدوں پرانی روڈ دی نا پچھلے پاسے لنگھنی، ادھر دھپ نہیں لگنی، او بنی بھی اچھا تے سروائیو نہیں کرنی۔ تے یو جنی بھی ادھر سروے کیتا، بہت بہترین کیتی ان کے کہ دھپ لگ سی۔ تے یو جگہ جیڑی ہوندی نا، تے ڈاکٹر صاحب سڑک بال رہے سی۔ تے اے سامنے تس روڈاں نے سین انجوائے کرا جی، اے انڈر کنسٹرکشن روڈ دیا جی۔ او سامنے جتھے پار مشین لگی نی نا، اتھے یعنی دوئیا روڈاں نا کراس ملنا آ۔ اس ناکیا پرلے پاسے سائیں گلی دیا۔ او پارلا سائیں گلیاں نا اپلا ناکا دا، تے ادھر بھی بن بھی ہے جیڑیاں دیاں نا، یو پکیاں بیکاں، پکیاں ڈھوک دیاں جی۔ ڈھوکے نا، اچھا، ادھر ہے ایک ڈھوکے نا قبرستان ہی دا، تے ایک بار سارے درود شریف پڑھی چھوڑے، اللہ تعالیٰ سارے نی مغفرت فرمائے، سارے نے درجات بلند فرمائے۔ تے اے انہوں نا جی ڈاکٹر صاحب تے میں ذرا ماسیرے والی گل کراں۔ اے جی ٹیمو، اے بن رہیا جی حویلی ایکسپریس وے، اس کی ٹورزم کوریڈور آخا۔ یو جڑا سڑک تھا، اگر یو سکسیسفل ہوئی جا نا، تے ٹیمو تقدیر بدلی سی حویلی نی بھی، تے اس پورے ریجن نی بھی ہے۔ میں سیاں میرا ڈاکٹر صاحب گلاں کرنے سے کہ جڑیاں ڈھوکاں اسے اے بن دیکھیاں نا، اے جڑیاں بن ڈھوکو دیاں نا، تے یو ڈھوکو بھی سڑکاں نیاں وجہ سی جڑا ہے نا، تے او کمرشلائز ہوئی گیاں۔ تے ادھر ساڑے پچھلے پاسے جڑا نا ڈاکٹر صاحب جڑا سین دا نا، او چورا گلی والا ایریا دا۔ اے جگہ تولی پیرا ہوئی بھی دسیاں ہوئیاں، اس پرلے پاسے بن علی سوجل دا۔ تے بالکل سامنے رائٹ سائیڈ اپر او جڑا سامنے شہر دسنا، چونکہ سن سیٹ تھا اس ٹائم، دھند دی بن شہر، ویدر جڑا دا او کلیئر نہیں، یو عباس پور شہر دا۔ تے اے سڑک اگر کامیاب ہوئی جائی تے بلیو کرا کہ مطلب اس پورے ریجن نے جڑی تقدیر دی نا دا آخا کہ او تقدیر بدلی سی۔ اے کوئی، اے سڑک تساں آخا کہ سونے نی چڑیا دی، سونے نی مرغی آخا، چڑیا آخا، جڑا کی مرضی آخا۔ اے نویں سائٹ سی جیڑی اساں آنے سی کہ تساں کی ایکسپلور کری دسنے آں۔ کشمیر وچ موسم جڑا دا او بہت ٹھنڈا ہوا نا، شال میں رکھی نی، ڈاکٹر صاحب جیکٹ لائی نی۔ نارملی بھی بن دیو تا تولی پیر دا، بن بھی نارملی اے چکر دیا جی ٹیمو کہ جڑا سین دا نا، اس کسا نا موسم ہے نا، تے اج کل شالا جیکٹاں سی بغیر مطلب گزارا نہیں، گزارا ہونا نہیں اج کل۔ اس گلا ٹیمو تس یو کوشش کرو جی کہ جدوں بھی کتے ٹریولنگ اپر نکلا تے کنے جیکٹ، شال یا یو چیزاں جڑیاں وی دیاں تے او رکھو، تاکہ تس موسم نی جڑی خنکی دی یا جڑی نمی دی تے اس کولا تس بچی سکا۔ تے اے نواں روٹ ایکسپلور کرا، آف روڈ جیڑے جنہاں کول گڈیاں تھیاں کری سکنے آں، موٹر سائیکل کری سکنے آں، جس طرح کری سکنے آں۔ نکلا تم زمین کی سیر کرو تاکہ اللہ تعالیٰ کو پہچان سکو۔ تے باقی شریکو تساں نی محبت تھی، میں تساں کی ایک بار آخری سین دسنا اس، تے اس تی بعد اے تاکہ میں تساں کولا اجازت چاہساں۔ ایک بار اے پھر 360 تساں انجوائے مارو جی اس پورے روٹ نا۔ اے چیک کرو۔ اور اے جی، اے ڈاکٹر صاحب، اے مستقبل نیاں کمرشلائز ڈھوک ہوندیاں جی۔ کمرشلائز سمجھنے آ جی، اے سمجھو اتھے کمرشل پلازے دے جی انہاں نے۔ اتھے بہترین گیسٹ ہاؤسز بنی سکنے۔ تے اس اگے اپنا اگلا جڑا سفر دا نا او جاری رکھنے آں، اس پارٹا کی اتھا کرنے آں جی اینڈ۔ اللہ نگہبان۔